یہ ویڈیو آسو تھی ساروی وچمت تھی سوچان کیا دلیل یہ اس وت پہ انسانیت دب لوگمت دود گلین تو مل سندس شفقت اس گاٹ پیمت جوانہ اس جوانی ہند تماش ہوت ماج تو مالس ومری ہن خدمت نخ والان ولو سماج نیرو یکوٹ سٹھا ودو پنس بننس زس کیا گو جانور چلان سن حالت وچت خدا راہ بچن دیو اخلاقی تربیت دہ کام ترو اکت کن تو تربیت باپت گنڈیو کمر نت پیو اس سٹھا بوڑ تاون یہ ویڈیو تو وچو تماشا تو نیرو بلکہ یہ سنس اجتماعی زمیرس بنل تو اخ زوردار تھپیر پن شر مہ بن پوس مشین اوے ہتن یتن وارداتن ہریر سپدن اخلاقی تو تربیتی مزازس دیو پوچھر تاکہ عزت دہ نیر رت پی باقی یمس جوانس باپت عرشک فیصلہ گوڈے اللہ تعالیٰ